الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ دعا کراں کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں دے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی مزیدار تھیوݨا، میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ اڄ دا ٻہوں سارا فروٹ لاتھے، الحمدللہ سوہݨا فروٹ لاتھے۔ اڄ جیڑھا ہے نا فریش فروٹ آنی میں، کل جیڑھا ہے نا تل صاف کیتے میں، سارا وی مالٹے وی ویچ ڳیا، امرود وی ویچ ڳیا، سیب رتا وی ویچ ڳیا، چچا سیب وی ویچ ڳیا۔ اڄ جیڑھا ہے نا نواں سیب آنی میں، نواں ہر شے، ہر شے لیول we ودھا سٹی ہم، ختم کر سٹی ہم۔ اڄ جیڑھا ہے نا مالٹا وی ٻہوں سارا مہانگا ݙتے نے، 4400 روپے دا مݨ ݙتے نے، مالٹا ٻہوں سارا وی مہنگا تھیا ہوئے۔ مالٹا ݙیکھو، چیک کرو، مالٹا شائننگ ہے جے ٻہوں سارا سوہݨا ہے۔ تے میں جیڑھا ہے نا اینکوں دھوتا کائنی، ہیں وجہ کنے اے جیڑھا ہے نا چمکیا، ایویں چمکیا، چمکیا ہے جیویں میرا منہ ہے جیڑھا ہے نا اے سجھ دے اڳوں چمکدا ہے۔ اے مالٹا تساں چیک کرو، بہترین سوہݨا چمکدا لاتھے، اے چٹکے تے لاتھے، ہیں وجہ کنے چمکدا لاتھے، ٹھیک ہے۔ امرود وی چیک کرو، مالٹا اے ہے، مالٹا بہترین لاوا مالٹا ہے، ٹھیک ہے۔ تے ایندے وچ کوئی کمی کائنی، اتوں مطلب ہے، ایݙے ݙیکھو، صاف ستھرا، بہترین۔ چیک کرو، چیک کرو، اے مالٹے کوں چیک کرو، بہترین شائننگ اچ، ٻہوں سارا مٹھا کھنڈ، صرف 140 روپے کلو وچ ہے۔ ساکوں ہے کیونکہ 4400 روپے دا مݨ ملیا پئے، کرایہ ہی ہے سارا، ٹھیک ہے، تے ٻہوں سارا مہانگا پئے ویندے ساکوں۔ اساں جیڑھا 120 روپے پئے ویندے مالٹا جیڑھا ہے نا، اساں جیڑھا ہے نا 140 روپے کلو وچ ہے، 20 روپے ساݙا ہی حق ہے۔ مٹھا ٻیر بہترین، سوہݨا مٹھا ٻیر، قیمتی ٻیر بہترین، سیب ٻیر ہے بہترین۔ اللہ، ٻہوں سارا مٹھا کھنڈ، صرف 100 روپے کلو، صرف 100 روپے کلو۔ ٻیر ݙیکھو، چیک کرو، بہترین۔ ہے وے ٻیر ہووے ہا، وے ٻیر تے اساں وٹے ماروں ہا۔ ٻیر والے ساکوں وٹے مارن ہا۔ سبزی دی وار اتنا، اتنا، اتنا حد کنے زیادہ وا، ٻہوں سارے سستے تھی ڳئے۔ گوبھی ہے نا جیڑھی صرف 80 روپے دی دھڑی لا ݙتی ہے، نعرہ لا ݙتے، نعرہ لا ݙتے، 80 روپے دھڑی، 80 روپے دھڑی۔ چا ونڄو، میں کہ بہترین سوہݨی گوبھی، ماشاءاللہ، چیک کرو۔ اڳوں ݙکھال گھناں تہاکوں، ایݙے ݙیکھو، بہترین سوہݨی ڳٹوں ہک جیڑھا ہے نا، گوبھی دا جیڑھا ہے نا، ٻیا لاتھے چا الحمدللہ، تے میں اوکوں جیڑھا ہے نا، سویرے کھولیساں، اوکوں وچیساں۔ اے ݙیکھو، تساں ݙیہدے پئے ہو، اے لاتھے چا۔ بہترین، سوہݨا، چٹی کھیر گوبھی، ماشاءاللہ، اتنا گوبھی چنڳی کتھائیں وی کائنی ݙٹھی تساں۔ گوبھی ہے نا جیڑھی اینجھی، اینجھی، اینجھی انڈا گوبھی ہے جیڑھی نا بہترین، صرف 20 روپے کلو وکدی پئی ہے۔ ٻی جا تے دکانے والے 5 روپے کلو وچیندا ٻیٹھا۔ میں جیڑھا نا سیل لا ݙتی صرف، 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 صرف 500 روپے دا، مطلب ہے 5 کلو صرف 80 روپے دا، 80 روپے دا، 80 روپے دا 5 کلو۔ گوبھی دا، گوبھی دا۔ اڄ کل جیڑھا ہے نا ٹاپ تے ویندا پئے صرف مالٹا، ولا جیڑھا ہے نا صرف امرود ٹاپ تے ویندا پئے، بہترین سوہݨا امرود ہے ماشاءاللہ، اینکوں بݨا رکھوں، ٹائٹ میٹ کر رکھوں۔ ولا جیڑھا ہے نا روزی the time ہے ساݙا، جیڑھا ہے نا ہݨ جیڑھا ہے نا ویور اساں جیڑھا ہے نا ٹک ٹاک دے اُتے ناں لکھ ݙتے سبزی والا 303۔ تے ولا ہݨ جیڑھا ہے نا ٹک ٹاک تے میں لائیو وی ٻہندا نا الحمدللہ۔ تے شام دے ٹائم 7، 8 وڄے کنے لا کنے تے 10 وڄے تائیں لائیو ٻہسوں انشاءاللہ، اللہ دے ولوں خیر ہووے۔ تے جیڑھے بھرا ٹک ٹاک چلیندن تے میری لائیو تے جیڑھے فالو کیتی ودن میکوں، جیڑھا نا میرے سبسکرائبر ہے، او میرا مطلب ہے ویور، جیڑھے فالوور ہن اتھاں ایندے اُتے ٹک ٹاک دے اُتے، او ہن وے 1,04,000 فالوور۔ میکوں، میݙا یقین نہ کرو تساں، نہ اے یقین مطلب کائنی تے میرے اُتے، تے تساں چیک کر سڳدو، سبزی والا 303 لکھا ہے چا، میں آویساں، میݙی جیڑھے نا فوٹو لڳی کھڑی ہے، تساں چیک کریسو تے ݙیکھ گھنو 1 لکھ پورا ماشاءاللہ، الحمدللہ، انشاءاللہ۔ تے ایویں وی یوٹیوب تے وی انشاءاللہ سبسکرائب کریندے ہو میکوں، ایویں ودھدے ہوسن۔ جیویں ٹک ٹاک تے میرے چینل تے جیویں فالوور ودھن، سبسکرائبر وی ایویں کریندے ہو، سبسکرائبر وی ودھسن انشاءاللہ۔ اللہ دے ولوں خیر ہووے۔ تہاݙی دعا دے صدقے ویور جیڑھا وی ݙیہدا پئے میری ویڈیو کوں، سبزی ݙیکھو، چیک کرو، بہترین سبزی، خراب کائنی۔ ویور ایں ولاگ دا اینڈ پئے کریندے، اتھائیں اڳلے ولاگ توں ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔